خىتاي رېجىمى بۇ يىل ئالدىنقى ئۈچ پەسىلدە شەرقىي تۈركىستاننىڭ تەبىئىي بايلىقىنى بۇلاڭ-تالاڭ نەتىجىسىنى ئاشكارىلىغان بولۇپ، خىتاي نېفىت خىمىيە سانائىتى گۇرۇھى شىركىتى شەرقىي تۈركىستاننىڭ تەبىئىي بايلىقىنى بۇلاڭ-تالاڭ قىلىشنى كۈچەيتىش ئۈچۈن رايوندىكى نېفىت، تەبىئىي گاز چارلاش، ئېچىش سالمىقىنى زور كۈچ بىلەن ئاشۇرغان. بۇ يىل 1-ئايدىن 9-ئايغىچە شەرقىي تۈركىستاندىكى يۇقىرى كۆلەمدىكى سانائەتنىڭ ئىشلەتمىگەن تاش كۆمۈر مەھسۇلات مىقدارى 290 مىليون 323 مىڭ 900 توننىغا يېتىپ، بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىدىن 31.1 پىرسەنت ئاشقان. خەۋەرلەردە مەلۇم بولۇشىچە، خىتاي ئالدىنقى ئۈچ پەسىلدە شەرقىي تۈركىستاننىڭ كۆمۈر، خام نېفىت، توك چىقىرىش قاتارلىق تەبىئىي بايلىقلارنى داۋاملىق بۇلاڭ-تالاڭ قىلىپ، پۈتۈن خىتاينىڭ ئېنېرگىيە تەمىناتىنى كاپالەتكە ئىگە قىلغان. ئەنگلىيەنىڭ نيۇكەسىل شەھىرىدە خىتاينىڭ ئۇيغۇرلارنى دەپسەندە قىلىشى سەۋەبىدىن خىتاينىڭ تەييۈەن شەھىرى بىلەن بولغان قېرىنداش شەھەر مۇناسىۋىتىنى بىكار قىلغانلىقىنى ئېلان قىلغان. خەۋەر قىلىنىشىچە، نيۇكەسىل شەھەرلىك مەجلىس ئاۋاز بېرىش شەنشى ئۆلكىسىنىڭ مەركىزى تەييۈەن بىلەن بولغان قېرىنداش شەھەرلىك مۇناسىۋىتىنى ئۈزۈشنى قارار قىلغان. مەزكۇر قارار لايىھىسىنى نيۇكەسىل شەھەرلىك مەجلىسنىڭ لىبېرال دېموكراتلار پارتىيىسىدىن بولغان ئەزاسى ۋىندى تەيلور خانىم سۇنغان بولۇپ، بۇ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا قورقۇنچلۇق خورلاش ئېلىپ بېرىۋاتقانلىقى قەيت قىلىنىۋاتقان بىر ۋاقىتتا، نيۇكەسىل شەھىرى خىتاي بىلەن مۇناسىۋەت قىلماسلىقى كېرەك دەپ ھېس قىلغانلىقىنى ئېيتقان. گېرمانىيە باش مىنىستىرى ئولاف شولىز 4-نويابىر جۈمە كۈنى بېيجىڭدا زىيارەتتە بولۇپ، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن. ئىگىلىنىشىچە، بۇ خىتاي ۋىرۇسى يۇقۇمى باشلانغان 3 يىلدەك ۋاقىتتىن بۇيان خىتاينى زىيارەت قىلغان تۇنجى G7 دۆلىتى رەھبىرى ئىكەن. شولىزنىڭ زىيارىتىدىن بۇرۇن كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئوچۇق خەت يېزىپ، ئۇنىڭدىن بېيجىڭ زىيارىتىنى قايتا ئويلىنىشنى تەلەپ قىلغان. شۇنىڭ بىلەن بىرگە، شولىزنىڭ خىتاي زىيارىتى گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ ئىچكى قىسمىدىمۇ ئىختىلاپقا سەۋەب بولغان. گېرمانىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، گېرمانىيە باش مىنىستىرى شولىز بېيجىڭدا ئۇيغۇرلار مەسىلىسىنى تىلغا ئالغاندا، خىتاي تەرەپ ئىچكى ئىشىمىزغا ئارىلاشقانلىق دەپ رەددىيە قايتۇرمىغان. ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى مۇناسىۋەت ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى جوزېپ بوررېل ياۋروپا ئىتتىپاقىدىكى بەزى دۆلەتلەرنىڭ خىتاي ھەققىدىكى ئاگاھلاندۇرۇشىغا قارىماستىن، بۇ دۆلەتنى رۇسىيە بىلەن ئوخشاش ئورۇنغا قويماسلىق كېرەكلىكىنى ئېيتتى. بوررېل گېرمانىيەنىڭ مۇنستېر شەھىرىدە G7 دۆلىتى ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەندىن كېيىن، مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە، خىتاي تاشقى سىياسىتىدە، شۇنداقلا ئىچكى سىياسىتىدە يېڭى دەۋرنى مۇستەھكەملىدى، ئۇ زېھنىنى ئۆز ئىشىغا مەركەزلەشتۈردى، دېگەن. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى تەن كېفېي خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى ئۇرۇش تەييارلىقىنى داۋاملاشتۇرۇپ، تەيۋەندىكى ھەر خىل بۆلگۈنچىلەرگە قەتئىي قارشى تۇرىدۇ، دېدى. تەن كېفېي ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا چەكلەش سىياسىتىدە بىرلىككە كەلگەن دۆلەتلەرنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونى ئۈچۈن بىر رىقابەتكە ئايلانغانلىقىنى ئىسپاتلىدى.